Evet. Evet. ئەسلىدە تۈركىيە ۋە تۈرك دۇنياسىنىڭ ئۇيغۇر داۋاسىغا بولغان ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈش پانتۈركىزم ۋە پانئىسلامىزم خىيالى بويىچە ئەمەس، ئۇيغۇرىزم رېئالى بويىچە مەشھۇر تۈرك تارىخچىلىرىدىن فارۇق سۈمەر ۋە زەكى ۋەلىدى توغاننىڭ ئېيتقىنىدەك، تۈرك دۇنياسىنىڭ ئۇيغۇر خاقانى ئوغۇزخاننىڭ فەتھلىرىدىن بويسۇندۇرۇشتىن مەيدانغا كەلگەنلىكىنى، پۈتۈن تۈركلەرنىڭ ئەسلى نەسلىنىڭ ئۇيغۇرلاردىن تۈرلەنگەنلىكىنى ئىدراك قىلىش بىزنى ئۇيغۇر تۈركلىرى دېگەندىن تۈركىيەدىكى قېرىنداشلارنى تۈرك ئۇيغۇرلار دېگەننىڭ تېخىمۇ مەنتىقلىق بولىدىغانلىقىنى بىلدۈرۈش، بارلىق تۈرك نەسلىنى بىزمۇ ئۇيغۇر دېيەلەيدىغان ھالغا كەلتۈرۈش ئارقىلىق مۇمكىن بولغۇسىدۇر. مەشھۇر تۈرك تارىخچىسى فارۇق سۈمەر تەتقىقاتلىرىدا تۈرك دۇنياسى ئۇيغۇر خانى ئوغۇزخاننىڭ فاتىھلىرىدىن مەيدانغا كەلگەنلىكى مەلۇم. بۇنى فارۇق سۈمەرنىڭ بۇردا جىق داستان ھەققىدىكى پۈتۈن پىكىرلىرىنى ئالدىم. ئەمما بۇنىڭ مېغىزى تۈرك دۇنياسى ئۇيغۇر خاقانى شەيدە، ئوغۇزخاننىڭ فەتھلىرىدىن مەيدانغا كەلدى. ئاخىرىدا دەيدۇ بۇ تۆتىنچى شەيدە، ئوغۇزلار ئوغۇزخاننىڭ 24 ئۇلىدىن ئىنمىشلەر، ئۇيغۇرلار ئوغۇزخاننىڭ ئۆز قەۋمىدىن ۋە ئۇنا ئىتائەت قىلغان تۈرك قەۋمىدىن. قىپچاق، قاڭلى، قارلۇق، قالچالاردا ئوغۇزخاننىڭ بەيلىرىدىن تۈرەمىشتى. بۇ تۈرك ئالىملىرىنىڭ قارارى، بۇ مېنىڭ ئەمەس بۇ. تۈرك تارىخچىسى زەكى ۋەلى توغاننىڭ تەتقىقاتلىرىدا ئاينەن شۇنداق دەيدۇ: ئۇيغۇر، يۇگۇر، ئۇگۇر ناملىرى تارىخنىڭ بىزگە مەلۇم ۋە نامەلۇم دەۋردە تۈرك نامىنىڭ ئورنىغا قوللىنىلغان ئىسىم ئىكەنلىكى، يەنى پۈتۈن تۈركلەرنىڭ ئۇيغۇرلاردىن تۈرلەنگەنلىكى، پەيدا بولغانلىقى مەلۇم. ئۇ زەكى ۋەلى توغان دەيدۇ. بۇ ئاينى شەيسى، ئاينى زەكى ۋەلى توغاننىڭ ئاينى شەيسى، تەكرار ئىزاھ ئېتىم. ئىلەردە يا بۇ دېمىگەن نەرسىنى دېدى دەپ نېمە قىلماي. بەزىلەرگە بۇ زەكى ۋەلى توغاننى مۇنداق دېگەن دېسەم، بۇ ستالىنچى تارىخچى. ۋاي، زەكى ۋەلى توغاننى قانداق دەيسىز؟ زەكى ۋەلى توغان 1890-يىلى تۇغۇلغان، باشقۇرت تۈركلىرىدىن. 1935تە، 25تە تۈركىيەدە يېتىشىدۇ، نۇرغۇن تارىخىي كىتابلارنى يازىدۇ، تۈركىيەدە مىللەتچى بولىدۇ، تۈركىيەدە ئۆزى بىر تۈركچى ئادەم. 44-يىلقى تۇران داۋاسىدا 12 يىل ھەپسىگە ئېتىلىپ، كېيىن 3 يىلدا چىققان بۈيۈك تارىخچى زەكى ۋەلىدى توغاننىڭ تارىخ كىتابلىرىنى ئىنكار قىلىش مۇمكىن ئەمەس بۇ. بۇ ئاينەن شۇنداق دەيدۇ، قاراڭ. ئۇگۇر، يۇگۇر، ئۇيغۇر ئىسىملىرى ئوخشاش سۆزلەرنىڭ پەرقلىق شەكىللىرىدىن ئىبارەتتۇر. ئاسىيا ۋە شەرقىي ياۋروپانىڭ بۇنچە كەڭ ساھەلىرىدە بىزگە تارىختىن بېرى مەلۇم بولغان ياكى بولمىغان دەۋرلەردە يېيىلىپ كەتكەن بۇ ئۇگۇر، يۇگۇر ئىسىملىرى مىلادتىن ئاۋۋالقى دەۋرلەردە تۈرك ئىسمىنىڭ ئورنىدا ئىشلىتىلگەن بىر ئىسىم ئىكەنلىكى مەلۇم. ئېھتىمال، كىچىك ئاسىيادىكى خۇرىلارمۇ ئۇلاردىن بولۇشى مۇمكىن. خۇرىلار دېگەن خۇرىن دەيدۇ. لۇشۈننىڭ، خىتاينىڭ مەشھۇر شېئىرى لۇشۈننىڭ سەددىچىن سېپىلى ھەققىدىكى شېئىرىدا بۇ سېپىلنىڭ خۇرىنلاردىن قوغدىنىش ئۈچۈن سېلىنغان بىر لەنەتلىك سېپىل ئىكەنلىكىنى خىتاينىڭ شائىرى لۇشۈن يازىدۇ. ھەر ھالدا ئۇيغۇر، يۇگۇر ئىسمى ئاخىرى ئۇيغۇر، ئوغۇز، قىپچاق، قاڭلى قاتارلىق قەۋملەرنىڭ ھەيئەت توپلىمىنىڭ ئىسمى بولغانلىقى مەلۇم. ئۇيغۇر ۋە قارلۇقلارنىڭ تىل جەھەتتىكى مۇناسىۋەتلىرىدىن قارىغاندا، ئۇگۇرلارنىڭ، ئۇيغۇرلارنىڭ ئاساسىي يېيىلىشىنىڭ تارىختىكى ئەۋۋال، تارىختىن ئاۋۋالقى دەۋرلەردە مەۋجۇت ئىكەنلىكىنى، ۋۇجۇدقا چىققانلىقىنى كۆرسىتىدۇ. بۇ زەكى ۋەلىدى توغان ئومۇمىي تۈرك تارىخىغا كىرىش، 147-، 141-سەھىپىدە. تۈركلەرنىڭ ئەسلى مەنبەسى خۇسۇسىدا ھېچكىمنىڭ ئەقلىگە كېلىپ باقمىغان، ھەتتا مەۋجۇدىيەتنى قوبۇل قىلىشمۇ پېتىنالمىغان. مۇشۇنى دېسەم، سىز پېتىنالمايسىز بۇنى. بۇنى ھازىر ئاز ئۆنچە دېدىڭىز، بۇ پانتۈركىزم بويىچە تەھدىت، بۇ ئۇيغۇرىزم ئۇندىنمۇ نېمە بولمامدۇ دېگەن نەرسىنى قويۇشنىڭ سەۋەبى، بۇنىڭغا، بۇ مەۋجۇتنى قوبۇل قىلىشقا سىز پېتىنالمايسىز ھازىرچە. ئېھتىماللارغا ئويلاشقان غازى مۇستافا كامال پاشا ئاتاتۈركنىڭ تەكلىپى بويىچە 1930-يىللاردا ئىپتىدائىي تىللار مۇتەخەسسىسى، تارىخچى، دىپلومات تاخسىن ماياتەپەك ئەپەندى تەرىپىدىن ھازىرلانغان تۈرك تارىخى ئىلمىي ماقالىسى شەرھلەنگەن دەلىللەرگە قارىغاندا، تاخسىن ماياتەپەك ئەپەندى تەرىپىدىن ھازىرلىنىپ، 1936-يىلى 29 فېۋرال تارىخىدا سۇنۇلغان يەتتىنچى دوكلاتنىڭ خۇسۇسىدا ئەينەن شۇ سۆز ئىبارىلەرگە بېرىلدى. ئۇيغۇر، ئاكاد ۋە سۈمەر تۈركلىرىنىڭ پاسىفىك دېڭىزىدىن تىنچ ئوكياندا تۇنجى ئىنسان پەيدا بولغان مۇ قىتئەسىدىن 70 مىڭ يىل ئاۋۋال چىقىپ، مۇ قىتئەسىنىڭ بۈيۈك مەدەنىيەت، تىل ۋە دىنلىرىنى جاھانغا يايغىنىغا ئائىت يېپيېڭى ۋە مۇھىم مەلۇماتلارنى ئۆز ئىچىگە ئالغان دوكلات ئىكەنلىكى تەكىتلەنگەن. بۇ دوكلاتتا جېيمىس چۇتۋېتنىڭ تەتقىقاتلىرىغا ئاساسەن، ئۇيغۇر ئىمپېراتورلۇقىنىڭ تۈرك ئىمپېراتورلۇقىدىن 10 مىڭ، 11 مىڭ يىل ئاۋۋال مەيدانغا كەلگەنلىكى تەكىتلەنگەن. بۇ جېيمىس چۇتۋېتنىڭ ھەققىدىكى نېمىلىرى، ئۇ رەسىمدىمۇ بار، قارىسىڭىز، ئۇيغۇر ئىمپېرىيەسى ھەققىدە، بۇ يازسىڭىز، قارىسىڭىز رەسىمدە تېخىمۇ ئېنىق چۈشىدۇ. ئەۋەت. بۇ شۇئان يېقىندا بۇ تۈركىيەدىكى زىيالىيلار ئارىسىدا شەرقىي تۈركىستان ئۇلۇسچۇلۇقى دېگەن بىر يېڭى بىر كۆز قاراش ئوتتۇرىغا چىقتى. خوش. بۇنى ئىزاھ ئېتىشنى خالامسىلەر ياكى بىراز دەم ئالامدۇق؟ سىلەر چارچىدىڭمۇ ياكى سىلەرگە روھلۇق تۇرغاندەك قىلىلا؟ يوق، مەن روھلۇق مەن. ھە. ئەگەر مەن مۇشۇ گەپنى خەلققە دېۋالسام بولدى دېگەن پىكىر بولسا ھېچ توختىمىسىلا. يوق، يوق، بۇ دەۋالا، بۇ دەۋا تۈگىمەيدۇ، بۇ 400 بەتلىك نەرسىنى سىز قادار بىر، ئەۋەت. مەن مانداق بىر ئويلىدىم ئەمدى. ئەگەر توغرا كۆرسىلەر، سىلىنىمۇ چارچاتماسلىق ئۈچۈن، بۈگۈن مۇشۇ بۇ تېمىنىڭ تۇنجى قېتىملىق تېشىنى ئاتقان بولدۇق ئەمدى. خەلقىمىزدىن پەيدا بولغان ئىنكاسلار، چۈشكەن مانا سوئاللارغا قاراپ بولالمىدىم. بۇ قاراڭ، بۇنى، بۇ سىزنىڭ پروگراممىڭىزدا بىرىنچى قېتىم ماڭا بىر بۆلە بىر ھەق بەردىڭىز، سىز چوق بۈيۈك خىزمەت كۆرسەتتىڭىز. ئۇيغۇر خەلقى ئۈچۈن بۈيۈك خىزمەت كۆرسەتتىڭىز، سىزنى دەپ قويۇپ. سىزگە چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. چۈنكى بۇ زامانغا قەدەر مەن بۇ خۇسۇسەن ئۇيغۇر ئاكادېمىيەسىدە نەچچە قېتىم نېمە قىلدىم. ئۇيغۇر ئاكادېمىيەسىدە ئۇيغۇر نەگە بارىدۇ دېگەن تېمىدا مەن كونفېرانس بەردىم. بۇ چاغدا پۈتۈن ئالىملار كۆرسۇن. بىر زامان تۈرك دۇنياسىنىڭ بىر كونفېرانسى بولدى. بىر پروفېسسورغا، ماڭا بۇ كونفېرانستا ئۇيغۇر نەگە بارىدۇ دېگەن تېمىدا سۆزلەشكە رۇخسەت قىلساڭلار مەن بارىمەن. ھېچبىرىدە ئۇنداق جاۋاب بولمىدى. ئەۋەت. مېنىڭ تەتقىقاتلىرىمنى تۈرك تارىخچى، سىياسەتچىلەر رەت قىلمايدۇ. مەن خېلى-خېلى نېمىلەر، ئەمما بۇلار بىراز كامېرانى بىر بېسىپ قويسىلا ئالدىلىرىغا. رەنجىمەڭ. ھە؟ كامېرا يوقىتىپ ئالدىغا بىر بېسىۋەتسىلە. سىزنى كۆرۈپ بىر سوئاللىرىنى قويۇپ بېرىڭ. ماقۇل، ماقۇل. ھە، ماقۇل. سوئاللارنى قويۇڭ، مەن ئاڭلاپ باقاي، مەن بىر دەم ئالاي. سوئاللار، نېمە قەدەر سوئاللار بار؟ مەن قېرىنداشلىرىمىزنىڭ سوئاللىرىغىمۇ قارايمەن. ھازىر مەن تەكلىپ قىلغان 15 مېھمان ئەجەبا بارمىكەن؟ قېنى سوراپ باقامسىز؟ ئۇ مېھمانلاردىن ھازىر نەق مەيدانغا كىرگەن كىرمىگەنلىكىنى مەن كونترول قىلالماي قالدىم. يا، ئەمدى بىر سوئال سوراپ باقسىڭىز، بارمۇ سىلەرنى تەكلىپ قىلغان، قاتناشمىسىمۇ ئۇنىڭغا مېنىڭ ئۇ تەبىئىي ھەققىغۇ. ئەجەبا كەلسە ئەمدى شۇلاردىن ئاڭلاتسام دېمەكچىغۇ. مەن ئۇلارنىڭ ئىسمىنىمۇ چىقىرىپ قوياي. ھەر ھالدا سىلىنىڭ باياتىنمۇ سىز سۆزلەۋاتقان چاغدا ئۇنى سىلىنىڭ ئېلانلىرىنى چىقىرىپ قويغانتىم. ھەر ھالدا كۆردى. بۇندىن كېيىن كۆرۈشى مۇمكىن. بىر قانچە سوئاللار پەيدا بولىدۇ. ئەمدى قالغىنى بەك قويۇڭ، ھەر قانداق سوئالىڭىزغا. ئىنچىكە ئىچكىرى نۇقتىلارغا كىرىش ئۈچۈن، ئابۇ يەردىن قېرىندىشىمىز ئەنۋەرجان سورىغانغا ئوخشاش، سىلىنىڭ يازمىلىرىدىن ئېلىنغان، ھەتتا دەۋايىمىز مىللەتچىلىك بولىدىغان بولسا، مىللىي تۇيغۇلىرىمىزغا خاس بولمايدىغان ياكى ماس كەلمەيدىغان ئىبارىلەرنى قوللىنىشقا ئالاقىدار سوئاللارغا قەدەر بېرىش مۇمكىن، سوئاللارنىڭ تەرەققىياتى. مەيلى، نېمىگە بارسۇن، قولۇم كۆكسۈمدە، ئۇكام. ئەمما ئاساسلىق مەقسەت، قانچە يىل تەتقىق قىلدىم، بولمىسا مەن كاپام ئۈشۈتۈپ قويمىدىم مەن. ئەمما ئاساسلىق مەقسەت، بىز زاتەن ھېلىقى سەۋىيە ئىمتىھانىمىزنى ئالمايمىز. ھېچكىمدىن، ئېكرانلىرىمىزغا كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭ ھېچبىرسىدىن سەۋىيە ياكى ساداقەت يا بىز ئىمتىھانى ھېچكىم قىلمىدۇق. پەقەت پىكىرلەر ئۈستىدە ئىزدەندۇق. ئۇنىڭ مەنپەئەتىنى ئويلاشتۇق مىللەتكە. ئۇنىڭ، مەن بۇ نۇقتىدىن قاراپ ماڭىمەن شۇ سوئاللارغا. شۇڭا باياتىن سورىغان سوئالنىڭ بىرىنچى سوئالنىڭ نېمىسى چىقمىدى جاۋابى. مەن ئۇنى تەكرار سوراشقا نەدە جاۋاب چىقمىدى؟ سىز قويۇپ ھازىر سىلىنىڭ پۈتۈن پىكىرلىرىدە ئەگەر ئۇيغۇرىزملىق، يەنى ئۇيغۇر مىللىي مەنپەئەتىنى چىقىش قىلغان مەركىزىي نۇقتىسى يوق، يەنە دېسەم، يەنە دەيسىز، ئۇكام، ئاستا دېسەم، بەك دەيسىز. مەن سىزگە ھازىر قاراڭ، ئۇيغۇرىزمنى ئاڭلاتماي تۇرۇپ، مەن سىزگە دەۋاتىمەنغۇ. ئۇيغۇرىزم بىلەن ئۇيغۇر مىللەتچىلىكى، تار مىللەتچىلىكى پەرقلىق، چۈشەندىڭىزمۇ؟ يا، مەن ئۇنى چۈشەندىم، ئۇ گەپنى چۈشەندىم. چۈشەنمىدى سىز، چۈشەنمەي يەنە سوراۋاتىسىز. ھازىر مەن ئۇيغۇرىزمنى ئاڭلىتاي سىزگە. مەن ئۇيغۇرىزمنى ئاڭلىتاي. تېلېفون كەپ قالدى، تېلېفوننىڭ نېمىسىنى بىر ئاڭلاپ باقىلى. مەيلى. ئەسسالامۇئەلەيكۇم. ئىسمىڭىز، كەسپىڭىزنى دېيىۋېتىپ، ئاندىن كېيىن سوئالىڭىزنى قويسىڭىز. ئاۋازىم چىقىۋاتامدۇ؟ ھە. بۇ ئاكىمىزنىڭكى غەيرىتىگە بارىكاللا. بەھرام، ئىنتونېزىيە. بەھرام سىرداش. بۇ ئاكىمىزنىڭكى 101 سوئالىنى مەن تولۇق ئوقۇغۇدەك پۇرسەت بولمىغان، لېكىن شۇنداق بولسىمۇ بۇ ئەسەرنى ئۇيغۇرىزم تور بېتىگە ئېلان قىلىپ قويغان. بولسا قېرىنداشلارنى شۇ يەردىن ئوقۇپ بېقىشىنى سورايمەن. ئەمدى بۇ ئەسەرنىڭ ئىچىدە تىلغا ئېلىنغان بەزى كەلىمىلەر، بەزى سۆزلەر، ئادەتتە بىز ئىلمىي ماقالە يازغان ۋاقىتتا شۇ ئەسلى ئاپتورنىڭ سۆزىنى ئالغان ۋاقتىدا قانداق يېزىلغان بولسا شۇنداق ئالىمىز. بۇنى تۇتۇۋېلىش ئارقىلىق سەن مۇشۇنداق بىز ياقتۇرمايدىغان ياكى ئۆزۈڭ ئۇيغۇر تۇرۇپ، ۋىجدانىڭ كۆتەرمەي تۇرۇپ، كۆتۈرۈپ مۇشۇنداق سۆزلەرنى ئىشلىتەمسەن يەنە خىتاينىڭكى شەكلىدە ئاتىلىش ياكى بىز ۋەتەندە يېزىلغان ئەسەرلەر بولسا، ئەلۋەتتە بىزنىڭ ئۇنداق ھوقۇقىمىز يوق ۋەتەندە. شۇڭا بىز قىزىل سىزىقنىڭ ئىچىدە تۇرۇپ يازىمىز ۋەتەندە. شۇ خىل شەكىلدە يېزىلغان ئۈزۈندىلەرنى، مەسىلەن، ئىسپات ئۈچۈن، پاكىت ئۈچۈن ئىشلەتكەن سۆزلەرنى ھەرگىز بىر كىشىنىڭكى قانداق ئادەم ئىكەنلىكىگە ئىسپات قويساق، بۇ ئىلمىي بولمايدۇ. چۈنكى ئۇ دېگەن شۇ، قانداق ماقالە ئالساق، شۇ يەردىن ئۈزۈندە ئېلىش. يەنى سۆزنىڭكى ھەقلىق ئىكەنلىكىنى ماقالە يېزىش جەريانىدا شۇنداق ئىشلىتىدۇ. شۇڭا قېرىنداشلىرىمىزنىڭكى ئۇ يەرنى تۇتۇۋېلىش ئارقىلىق بۇ ئاكىمىزنىڭ ئۆزىنىڭ مىللەتچىلىكىگە، دۆلەت قۇرۇش ئارزۇسىغا سوئال قويساق بولمايدۇ. بۇ بىر ئىلمىي سوئال بولماي قالىدۇ. شۇڭا بۇ ئاكىمىز بۇنى تولۇق شەرھلىمەي، ئاباي بەك نېمە بولۇپ كېتىپ قالدى. چۈنكى ئاكىمىزنىڭ يېشى 70 ياش. بەزى سوئاللار كەلگەندە تېرىكىپ قېلىشى مۇمكىن. چۈنكى بىز يوق، تېرىكمەيمەن مەن. شۇڭا خەلقىمىزنىڭ توغرا چۈشىنىشىنى ئۈمىد قىلىمەن. ئىلمىي ماقالىدە بىز ئۈزۈندە ئالغان چاغدا، ئاباي دېگەندەك، ئاشۇ ئەسلى سۆزگە سادىق بولۇش ئاساسىدا ئالىمىز. مەن شۇنى قانچە قېتىم دېسەم، تامام، مەن بۇنىڭدا پىكىر تالاش قىلمىدىم. قانچە قېتىم دېسەم، ئاشۇ تەكرار، تەكرار، ئاخىرى مەن دېدىمغۇ، يەنە دېسەم، يەنە دەيسەن، ئاستا دېسەم، بەك دەيسەن دېگەن. بۇ ئاكىمىزغا سوئالىم يوق، شۇ پەقەت مەن ئەمدى ئازراق قېرىنداشلىرىمغا ھۆرمەت قىلىش توغرۇلۇق ئازراق چۈشەنچە. تامام. تامام، بولدى، رەھمەت. رەھمەت، رەھمەت ئۇكام سىزگە. كاشكى ھەممىسى شۇنداق سىزدەك ئويلىسا، بىز جىق ئىشلاردا بىر پىكىر بىرلىككە كېلەتتۇق. ئەسلىدە سىلەر ھەر قانداق سوئالغا مەن تەييار دېگەندىن كېيىن، نۇرغۇن ئىنسانلار ھېلىقى سىلىنىڭ ئوتتۇرىغا قويۇۋاتقان پىكىرلەر ئەمەس، كىم ئىكەنلىكىگە دىققەت قىلىدۇ. بۇ پروگراممىدا قاراڭ. بۇ سوئال قويغان، بۇ ياخشى سوئاللارنى يېزىپ، بۇ سوئاللارنى قىلغاندىن كېيىن بىزنىڭ ھېلىقى سىستېماتىك جەرياننىڭ ئىلگىرىلىشىگە تەسىر يېتىدۇ. مەن بۇ سوئالدىن قاچقانلىق گەپ ئەمەس. سوئالغا جاۋاب بېرىشتىن قاچقانلىق ئەمەس. زامان قايبەتتىمىز. چۈنكى بۇ ھەممىسى ھۆججەت، بىزنىڭ سۆزۈم ھۆججەتتۇر. بۇنى ئەتە تۆكىمەن، چىقىرىمەن، شۇ چاغدا نېمە قىلىش كېرەك؟ ئالدىراپ كېتىپ، ئاتالغۇ بىلەن، نېمە بىلەن ئويناپ، نېمە قىلىشنىڭ بىز ھاجىتى يوق. زاتەن ئۇنىڭغىمۇ كىرمەيمىز. ھەتتا بەزى قېرىنداشلار ئۇنىڭغىمۇ رۇخسەت، ماقۇل. قېنى قويۇپ باقىڭ ھەر قانداق. ئەڭ ياخشىسى، مۇنداق بىر مەسىلە بار. ئىلىم ساھەسىدىكى يېتىلگەن، ئۆزى، ئۆزىنىڭ كۆز قارىشىنىڭ توغرىلىقىغا ئىشىنىدىغان ئىنسانلار بىلەن تارتىشىشنى خالايمەن. ئىنشائاللا، شۇنداق قېرىنداشلىرىمىز تېلېفون قىلىپ قالار ياكى مەن نەق مەيدانغا تېلېفون ئۇرۇپ ياكى يازما شەكىلدە يوللىسا، مەن سوئاللارنى جاۋاب بېرەي. مەسىلەن، بىر قېرىندىشىمىز سوراپتۇ، 12-ئەسىردە، يەنى 1000 يىلدىن ئارتۇق دەۋر، يەنى تارىخى بولغان مەھمۇد قەشقىرى نېمە سەۋەبتىن دىۋان لۇغەتى تۈرك دەپ كىتابىغا تۈرك سۆزىنى ئىشلىتىپ ئىسىم بەرگەن دېگەن سوئالنى سوراپتۇ. يا، بۇ دىۋان، مەھمۇد قەشقىرى ئەسلىندە شۇ دەۋرنىڭ پانتۈركىستى. پانتۈركىست دېگەن گۈزەل بىر خىتاب بۇ. پۈتۈن تۈرك دۇنياسىنى ئارزۇ قىلىدىغان مۇشۇنداق غايە بىلەن يېزىلغان، شۇ دەۋردىكى تەرەققىي قىلىدىغان ئەرەب ۋە پارس مەدەنىيىتىگە ئۈستۈنلۈك قىلىشنىڭ يولىنى شۇ شەكىلدە شەكىللەندۈرگەن. بۇنى ئەلبەتتە ماختاشقا، غۇرۇرلىنىشقا تېگىشلىك. بۇنىڭ ھېچبىر نەرسىسى يوق. ئەمما بۇ تۈرك دېگەن سۆزنىڭ بىر تۈركنىڭ بىر دەۋلەت، بىر ئېل ئىكەنلىكى كىتابتا نېمە قىلمىغان، پەقەتلا پۈتۈن تۈرك ئىرقىغا كەندى تەبىرى بويىچە بىرلەشتۈرۈش ئۈچۈن بىر ئىدېئولوگىيەنى ئوتتۇرىغا قويغان. شۇ دەۋردە قويۇلغان، ئەمما بۇ 12-ئەسىردە قويۇلغان شۇ دەۋرنىڭ پانتۈركىزم چۈشەنچىسى ھېچبىر زامان بۇ ياقتا ئىجرا بولمىدى بۇنى. ئۇنىڭ ئۈچۈن بىر داۋانى بىر كىتابنىڭ مۇقاۋىسى بىلەن بولمايدۇ بىر داۋا. ئەستەغپۇرۇللا. سىز شۇ كىتابنىڭ، بۇ يەردىكى تۈركىستانچىلارنىڭ، دوستلارنىڭ دەيدىغىنى ئىككى سەۋەب بار. بىرى، جۇمھۇرىيەت قۇرۇلدى، ئىككى دانە جۇمھۇرىيەت قۇرۇلدى دەيدۇ. توغرا قۇرۇلدى. ئەۋەت. ئىككىنچىسى، دىۋان لۇغەت تۈرك، دىۋان لۇغەت ئۇيغۇر دەپ يېزىلمىغان، دىۋان لۇغەت تۈرك. قوي. بۇ تۈرك دەپ يېزىلىپ، شۇ دەۋردىكى ئىدېئولوگىيە شۇنداق يېزىپتۇ. ئەمما دىۋان لۇغەت تۈركتە بىر ئاتالغۇلارنى، كەلىمىلەرنى ئىزاھلىغاندا، قاراڭ، بەزىسىنى تۈرك، بەزىسىنى ئۇيغۇر، بەزىسىنى ئوغۇز، شۇ دەۋردىكى مەۋجۇت رېئاللىقلارمۇ ئاينى شەكىلدە. ئەمما بىر داۋانى، بىر كىتاب، بىر مۇقاۋىنى، كىتابنىڭ بىر سىياسىي داۋانىڭ دەستۇرى قىلىۋېلىش، بۇ زىيانلىقتۇر. مۇنداق بىر ھەقىقەت بار مۇشۇنداق يەردە. مەيلى بۇ ھازىر مۇشۇ لۇغەت، دىۋان لۇغەت تۈرك، مەھمۇد بوۋىمىزنىڭكى كىتابىدىكى تۈرك ئاتالغۇسى بولسۇن ۋە ياكى ئىككى جۇمھۇرىيىتىمىز قۇرۇلغاندىكى شەرقىي تۈركىستان ئاتالغۇسىغا ئالاقىدار بەزى قەدرىيەتلىرىمىز بولسۇن، ھەممىسىدە مەۋجۇت شارائىتقا ماس كېلىدىغان يېڭى پىكىر ئوتتۇرىغا قويۇلغاندا. توغرا، توغرا. ئەمەلىيەتتە پۈتۈن تارىخىي ئىزلىرىمىزغا، بۈگۈنكى تارىخنىڭ ھەر بىر دوقمۇشلىرىغا، بۇرۇلۇش نۇقتىلىرىغا قوزا قېقىلغان ئالتۇن ھەل بىلەن يېزىلغان ياكى چوڭقۇر ئويۇلغان ئىزلارنىڭ ھەممىسى ئەسلىدە ئىجادىيەت. شۇ دەۋرنىڭ ئۆزىدىكى ئىجادىيەتلەر. تەبىئىي، ئەمما ئۇنىڭغا بىز ۋارىس قىلىشتا ئەينەن قوللانساق، خۇددى ئەينى زاماندىكى ئېشەك ھارۋىسى بىلەن بۈگۈن نۇر دەۋرىگە كىرىمىز دېگەنگە ئوخشاپ قالساق بولمايدۇ. ئەمما بىز ئەگەر ۋارىس قىلىدىغان بولساق، ئۇنىڭ شۇ دەۋردە يېڭىلىق يارىتالايدىغان ئىجادىي پىكىرگە ۋارىس قىلالىساق، بۈگۈن بىز ئۆزىمىزنىڭ رېئال ھاياتىمىزغا، رېئال مەۋجۇت شارائىتىمىزغا قارىتا بۈگۈننىڭ سابىر، نېمىسى، ئەستەغپۇرۇللاھلەزىم. بۈگۈننىڭ مەھمۇد قەشقىرى، بۈگۈننىڭكى، ئەستەغپۇرۇللا، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرغان ئەيساۋاي. يا، ياق. تىلىمىز كەلمەيۋاتىدۇ، يا، ئەستەغپۇرۇللا. ئەلىخان تۆرە ئىككىنچى جۇمھۇرىيەتكە باش بولدى دېدۇق. بىرىنچى جۇمھۇرىيەتتە سابىت داموللام. يا، مەسىلەن، بۈگۈنكى دۇنيانىڭ، بۈگۈنكى زاماننىڭ سابىت داموللىمى بولماقچى بولساق، بۈگۈنكى رېئال ۋەزىيىتىمىزگە ماس كېلىدىغان ئىجادىيلىق بىلەن ئوتتۇرىغا چىقساق، ئۇ ھەقىقىي ۋارىسلىق قىلغان بولىدۇ. مەن بۇنىڭ ئۈچۈن مېنىڭ كۆز قارىشىم ئىجادىيەت دەۋاتىمەن. ھە، شۇ ئابدۇقادىر داموللاممۇ شۇنداق. مەن بۇ نۇقتىدا سىزنى قوللايمەن. سىز 12-ئەسىردە كىتابنىڭ مۇقاۋىسى بىلەن بۇنى دەستۇر قىلىۋالسىڭىز، بۇ ئەقىلگە سىغمايدۇ بۇ. يەنى بۇنىڭدىن باشقا بىر تاۋا بىر شەي بار. ئورخۇن ئابىدىلىرىدىكى تۈرك كەلىمىسىنىڭ ئىشلىتىلىشى. ئورخۇن ئابىدىلىرىدىكى ھادىسىلەر ھەممىسى بىر جەڭنامە. بۇ جەڭنامىدە پۈتۈنلەي تۈركلەر، ئۇيغۇرلار، ئوغۇزلار، تۈرگەشلەر، قارلۇقلار ھەممىسى بىر-بىرى بىلەن سوقۇشقاننىڭ خاتىرىسى. ئۇنىڭ ئىچىدىكى بىر سۆزى تۈرك بىلەن مۇناسىۋەتلىك يېرىنى ئېلىپلا، باشقا يېرىنى ھېچ ئىزاھات كەلتۈرمەي، ئىللاكى بۇ ئورخۇن ئابىدىسى بىلەن دىۋان لۇغەتنىڭ مۇقاۋىسى بىلەن شەرقىي تۈركىستان سىياسىي دەستۇر قىلىۋېلىش توغرا ئەمەس. كاشكى بۇ سىياسىي دەستۇرنى باشقا قېرىنداشلارمۇ قىلسىتى، تامام. بۈيۈك تۈركىستان گۈزەل بىر شەي. كاشكى بولسا. بولمىسا قانداق قىلىسىز؟ ئۇيغۇرنى ئۇنىڭ قۇربانىمۇ قىلامسىز؟ قانداق، يەنە باشقا سوئاللىرىڭىز بارمۇ؟ ياق، ھېلىقى، مەن بۇنىڭغا ھېلىقى، سىلەرگە ھېلىقى قەستەن چاپىتىلىشىۋاتقان ياكى چېلىشىۋاتقان مەسىلە ئەمەس. ياق، توغرا، دېگىنىڭىز توغرا. مەن قارشى تۇرىمەنغۇ، ئۇ دەۋرنىڭ ئېھتىياجىدا يېزىلغان، بۇ دەۋردە بىزنىڭ غۇرۇرىمىز، پەخرىمىز بۇ. قەشقەرلى ماھمۇتنى پۈتۈن دۇنيا ئۇيغۇرنىڭ دەپ بىلىدۇ بۇنى. ھە. سىز ئوبدان ساھىب چىقىشىڭىز كېرەك. ئەمدى مېنىڭ سوئالىم، ھۆرمەتلىك دوكتور نېمەتۇللا رەشىد ئەپەندىم، ئەگەر شەرقىي تۈركىستان ئاتالغۇسى بىلەن ئاتىلىپ، بىز پانتۈركىزمچى بولاپ قالىدىغان، شەرقىي تۈركىستان ئاتالغۇسىدىن پەيدا قىلىدىغان بۇ كەلىمىنىڭ ۋەھىمىسى بۈگۈنكى بىزگە ياردەم قىلماقچى بولغان ئەللەرنىڭ ياردەم قىلىش ھېسسىياتىغا تەسىر كۆرسەتكەن بولسا، بۇ تاشقى جەھەتتىن بىز تاشقى قوللاشقا ئېرىشىش ئۈچۈن ئۇيغۇرىستان ياكى ئۇيغۇرىيە ياكى ئۇيغۇر دېگەن كەلىمىنى مەركەز قىلغان پىكىر بىلەن ماڭغان ۋاقتىمىزدا، بۇ شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان باشقا قېرىنداش مىللەتلەر بىلەن بولغان كېلىپ چىقىش ئېھتىماللىقى بولغان بۇ زىددىيەتنى قانداق ھەل قىلىمىز؟ سىز بۇنى ھەممىسىنى ئۇيغۇرىزم بىلەن ھەل قىلىمىز. قانداق سىزگە مىسال؟ يوق، بۇ شۇنىڭغا يەنە دەيمەنغۇ، بۇ ئۇيغۇرىزم تار مىللەتچىلىك، ئۇيغۇر مىللەتچىلىكى ئەمەس. ھازىر شۇنى ئىزاھ ئەتەيچۇ، ئۇنىڭدىكىن نېمە قىلىڭ. ئەڭ ئاخىرسىدا مۇھىمى، ئۇيغۇر شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ قانۇنىي قىممىتى ھەققىدە، بۇ ناھايىتى مۇھىم بۇ. ئەڭ ئاخىرىدا. شىمدى ما ئۇيغۇرىزم بەك ئۇقالماي قالدىڭىز سىز. ئەۋەت. ئۇ بەزى بىزدە، بەزى ئۇيغۇرىستانچى دوستلاردا بىر تار مىللەتچىلىك ھادىسە بار. بۇ بۇلار پەقەتلا ئۇيغۇر، شەيدە، قازاق، قىرغىز، ئۆزبەكلەر ئارىسىدىكى قازاقىستان بۇ ھادىسىدىن چىققان بىر دوران. مېنىڭ چىققان تەتقىقاتىم بۇ دورانچىلىقتا ئەمەس. بۇ مەن كونۇيا شەكىلدىن ئەمەس، ماھىيەتتىن كىرىمەن. تۈركنىڭ كۆكىنى نەدىن كېلىدۇ؟ بۇنى ئاتاتۈركمۇ ئاراشتۇرمىش. ھەممىسى ئۇيغۇردىن كېلىدۇ. بۇنى قايسى تارىخچى چىقسۇن، ياق دېسۇن، تامامىنى تارتىشايلى. بۇ يەردىكى دەۋاتقان ئۇيغۇرىزم مەن ئاڭلىتاي، ئۇنىڭدىن كېيىن سىزگە ئۇقتۇراي. ئۇيغۇرىزم. ئۇيغۇرىزم ئورتا ئاسىيا ۋە قازاقىستان خەلقلىرى مەدەنىيەت قاتلاملىرىدا ئۇيغۇر ئەدەبىي تىلىنى ئۈلگە قىلىپ ياكى ئۇيغۇر ئەدەبىي تىلى بويىچە يېزىلغان ئەسەرلەر، جۈملىدىن ئومۇمەن شۇ خىل مەدەنىيەت ھادىسىسى بۇ ئۇيغۇرىزمدۇر. بۇ ئۇيغۇر مىللەت، تار ئۇيغۇر مىللەتچىلىكى ئەمەس، بۇ ئۇيغۇرىزم. بۇ ئالتۇن ئوردا مەنبەلىرىدە ئۇيغۇرىزم ھادىسىسى بويىچە مۇتەخەسسىس رۇس ئالىمى سامويلوۋىچنىڭ 1912-يىلى ئېلان قىلىشىچە، 1909-يىلى ئورال بايىق دەرياسىدا قۇيۇلىدىغان يېرىدە يېقىن ئالتۇن ئوردا دەۋرىدىكى شەھەرلەرنىڭ بىرى بولغان ساراچىق خارابىسىدىن 13-ئەسىرگە تەئەللۇق بىر كوزا چىققان. كوزىدا ئەرەب ئەلپاسى بىلەن يېزىلغان ئۇيغۇر يېزىقىدا مۇنداق بىر رىۋايەت بارمىش. كىشى كۆركى يۈز ئول، ئۇ يۈز كۆركى كۆز. بۇ يۈز كۆركى تىل ئول، بۇ تىل كۆركى سۆز. بۇ شۇ، بۇ كوزىدا يېزىلغان ئەرەبچە يازىق. كېيىن بۇنىڭ قۇدات بۇ بىلىكنىڭ 200 74-سەھىپىسىندە ئاينى شەكىلدە شۇنداق ئىزاھلانغان. قۇتادغۇ بىلىكنىڭ ئەسىرىدە يۈسۈپ خاس ھاجىپنىڭ. ئوقۇش كۆركى تىل ئول، بۇ تىل كۆركى سۆز، كىش كۆركى يۈز ئول، بۇ يۈز كۆركى كۆز. ئابدۇشۈكۈر مەمتىمىن، ئۇيغۇر پەلسەپە تارىخى، 201-بەت، يېڭى چېگرا خەلق نەشرىياتى، شىنجاڭ، يەنى يېڭى چېگرا، 1997، ئۈرۈمچى. ئۇيغۇرىزم چىڭگىزخاننىڭ چوڭ ئوغلى جۇجىخان ۋە نەۋرىسى باتۇخان تەرىپىدىن قۇرۇلغان ئالتۇن ئوردا دۆلىتى، يەنى 1242-يىلدىن 1502-يىلغىچە دەۋردە ئۇلارغا تەئەللۇق بۆلگىلەردىكى خەلقلەرنىڭ ئۇيغۇر مەدەنىيىتىگە بولغان ئىخلاسىدىن پەيدا بولغان ئۇيغۇرلۇق سەۋىيەدۇر. قاراڭ، مانا موڭغۇللار 2015-يىلدىن ئېتىبارەن ئەسكى ئۇيغۇر يېزىقىدىكى موڭغۇل يېزىقىغا قايتىدىغان بوپتۇ. تۈنۈگۈن بىر خەۋەرنى كۆردۈم، مەن فېيسبۇكتا بەردىم. بۇ موڭغۇللار پۈتۈن ئۇيغۇر تىلى بىلەن چىڭگىزخان پۈتۈن نېمىسىنى ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتى بىلەن شەكىللەندۈردى. شۇنىڭدىن شەكىللەنگەن ئۇيغۇرغا بولغان ئىخلاستىن پەيدا بولغان ئۇيغۇرلۇق ھادىسىسى. ئۇيغۇرىزم ھادىسىسى بىلەن ئۇيغۇر تار مىللەتچىلىكى بىر-بىرىدىن پۈتۈنلەي پەرقلىق چۈشەنچىلەردۇر. بىزدە بۇ بىر قىسىم ئۇيغۇرىستانچى دوستلار بار. ئۇلارنىڭ ئۇيغۇرىستانغا بېقىش نېمىسىدىن بىراز پەرقلىق مۇئامىلە قىلىمەن مەن. بۇ پەرقلىق، بۇ خىل پەرقلەرنى بىلەلمەي، يېڭىدىن جۇشقۇرۇۋاتقان ئۇيغۇر مىللەتچىلىكىنى پالتىلاشقا ئۇرۇنۇش چىدىغۇسىز ناھەقتۇر. سىز بۇنى يېڭىدىن شەكىللىنىۋاتقان ئۇيغۇر مىللەتچىلىكى بىلەن بۇ شەرقىي تۈركىستاندىمۇ تېما تەھلىكىلىك دەپ قىلىشىڭىز تازا توغرا ئەمەس. تار مىللەتچىلىك ياكى ئېتنىك مىللەتچىلىك، مىكرو مىللەتچىلىك، مىللىي كىملىك، مەدەنىيەت، تارىخ ۋە غايە بىرلىكى قاتارلىق ئۈستۈن مەدەنىي ئامىللاردىن پەيدا بولغان كەڭرى كۆپلۈك ئېڭىغا ئورنىغا قەۋم، قەبىلە، مەزھەپ، ئاشىرەت قاتارلىق تار قاپساملارنى چۈشەنچىنى قوبۇل قىلغان قەۋمىي مىللەتچىلىك كۆز قارىشىدۇر. مەن قازاقلارنىڭ مىللەتچىلىكىگە ھۆرمەت قىلىمەن. ئۆزۈڭنىڭ مىللەتچى، ئۆزۈڭنى سۆيسەڭ، سەن خەقنى سۆيەلەيسەن. ئۆزۈڭنى سۆيمىسەڭ، خەقنى سۆيەلمەيسەن. ئۆزۈڭنى سۆيمىسەڭ، خەقنىڭ سۆيگەن خۇشامىتىڭگىمۇ ئىشەنمەيدۇ. ئۇيغۇر تار مىللەتچىلىكىمۇ ئەلۋەتتە بۇندىن مۇستەسنا ئەمەس. تەنقىد قىلىۋاتىمەن مەن ئۇيغۇر تار مىللەتچىلىكىنى. ئۇيغۇرىزمدىن پەرقلىق قىلىپ. بىراق خىلمۇ خىل چوڭ مىللەتچىلىك خاھىشلىرىغا قارشى شەكىللەنگەن بەزى ئىنكاسلار ئۇيغۇر خەلقى ئارىسىدا ئۆزىگە خاس مىللەتچىلىك ھېسسىياتىنى پەيدا قىلىشى تەبىئىي. بۈگۈنكى ۋەزىيەتتە خىتاي زۇلۇمى ئاستىدا تېخىچە ئېزىلىۋاتقان، شىلىنىۋاتقان، خارلىنىۋاتقان، زارلىنىۋاتقان، خورلىنىۋاتقان، زورلىنىۋاتقان، قېقىلىۋاتقان، سوقۇلۇۋاتقان، نەسىل قىرغىنچىلىق خەۋپىگە دۇچ كېلىۋاتقان ئۇيغۇر خەلقى ئۇيغۇر كىملىكى، ئۇيغۇر ئۆزلۈكىنى گەۋدىلەندۈرەلەيدىغان، دۇنيا جامائىتىنى قېرىنداش، ھېسداشلىق قىلالايدىغان مەنتىقلىق غايىنى تاللىغىنى تۈزۈكمۇ ياكى يەتكىلى بولمايدىغان بۈيۈك تۈركىستان خام خىيالى بىلەن دۇنيانى ئۈركۈتۈپ، ئۆزىنى ئاۋارە قىلغىنى تۈزۈكمۇ؟ بۇ ئۇيغۇر داۋاسىغا كۆڭۈل بۆلىدىغان ئەقلى ھوشى جايىدا سىياسەتچىلەر، تارىخچىلار، مىللەتچىلەر ۋە ئۈممەتچىلەرنىڭ دىققەت ئېتىبارىغا ھاۋالە قىلىدىغان جىددىي مەسىلە. زىيانلىق كەڭ مىللەتچىلىكتىن پايدىلىق تار مىللەتچىلىك ئەلادۇر ئۇيغۇر ئۈچۈن. تۈرك دۇنياسى، تۈرك ھۆكۈمىتى ۋە خەلقىنىڭ ئۇيغۇر داۋاسىغا بولغان ھېسداشلىقىنى پانتۈركىزم، پانئىسلامىزم، شەرقىي تۈركىستان ئۇلۇسچىلىقى خىيالى بويىچە ئەمەس، ئۇيغۇرىزم رېئالى بويىچە پۈتۈن تۈرك نەسلىنىڭ ئەسلىدە ئۇيغۇرلاردىن تۈرلەنگەنلىكىنى، تۈرك دۇنياسىنىڭ ئۇيغۇر خەلقى ئوغۇزخاننىڭ فەتھلىرىدىن، بويسۇندۇرۇشلىرىدىن مەيدانغا كەلگەنلىكىدىن ئىبارەت بۇ تارىخىي ھەقىقەتنى بىلدۈرۈش ئۈچۈن قولغا كەلتۈرۈش ئەڭ مەنتىقلىق. بۇنى بىلدۈرۈش بىر تەھلىكە ياراتمايدىكەن. بەلكىم بەزى ئالىملاردا بىر ئەندىشە بولۇشى مۇمكىن. ئۇ ئەندىشىلىرىنى دېدى. ۋاي، بىزگە ئۇ زامان نېمە قالدى دېگىنىڭ توغرا دەپ. چاقچاق راست. شۇڭا تارىخچىلىرىمىزنىڭ تۈرك ۋە ئۇيغۇر مۇناسىۋىتىدىكى نازۇك پەرقلەرنى، تارىخىي خاتالىقلارنى دادىللىق بىلەن تەتقىق قىلىشى، ۋاقتىدا تۈزىتىشى بۈيۈك تۈرك نەسلىنىڭ ئۇيغۇرىزم يولىنى بالدۇرراق تاللىشىغا تۈرتكە بولۇشى ئالاھىدە تەۋسىيە قىلىنىدۇ. ئۇيغۇر خەلقى ئىرقى، مىللىتى، دىنى، مىللىي خۇسۇسىيەتلىرى ۋە ئۆرپ-ئادەتلىرى ۋە تارىخىي مەۋجۇدىيەتلىرى جەھەتتە خىتاي مىللىتى بىلەن ھېچبىر ئورتاقلىقى يوقتۇر. ئۇ ئورال ئالتاي تىل سىستېمىسى، چاغاتاي تىل گۇرۇپپىسىغا ئائىت بىر مىللەتتۇر. كلاسسىك مەنادا، يەنى كلاسسىك تارىختىن، كلاسسىك مەنادا تۈركچىلىك نەزەردىن بۈيۈك تۈرك مىللىتىنىڭ بىر پارچىسى. ئەمما ھاكىم مىللەت، يەنى خىتاي مىللەت قارشىسىدىكى سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي، مەدەنىي، جۇغراپىي ئىمكانلىرىدىن قارىغاندا، ئۇيغۇر مىللىتى بولۇشقا ھەقلىقتۇر. ئۇنىڭ مىللىي غايىسى ۋە مىللەتچىلىك چۈشەنچىسى، ئەلۋەتتە، ئالدى بىلەن ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي تارىخىي ئېڭىدىن، مىللىي مەنپەئەتىدىن، ئۇيغۇر تۇپراقلىرىنىڭ سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي ۋە مەدەنىي سەۋىيەسىدىن، جۇغراپىي شەرت-شارائىتىدىن چىقىش نۇقتا قىلالايدىغان بولۇشى كېرەك. ھەر بىر مىللەتنىڭ ئازادلىقىدا مىللىي غايىگە يۈزلىنىشنىڭ شەرت ئىكەنلىكى مىللىي تارىخ ئېڭىنى ئىدراك قىلىش ئارقىلىق ئىگىلىنىدىغان نەرسە. باقىڭ، سىزگە بىر ئاددىي مىسال. تۈركىيەدە شەرقىي تۈركىستان داۋاسى قىلىۋاتقان بىر دەرنەك بار. ھېچكىم بۇ ساھەگە، ھە، بىز شەرقىي تۈركىستان، تۈركىستان، تۈركىستان دەيسىز، نېمە ئۈچۈن بىرلىككە كېلەلمىدىڭىز؟ بىرلىككە كېلەلمىگىنىنىڭ سەۋەبى بىر ئۇيغۇر كىملىكىگە ساھىب چىقالمىدى، تارىخىنى ئۆگىنەلمىدى. بىر مىللەت ئۆزىنىڭ كىملىكىگە ساھىب چىقالمىسا، بۇ مىللەتچىلىك تۇيغۇسىغا ھاكىم بولالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىر-بىرىگە جېدەل قىلىدۇ. جېدەلنىڭ سەۋەبى بۇ. بۇ جېدەلنىڭ سەۋەبى ئۇ دەرنەكلەردىكى كاتتىباشلارنىڭ خۇسۇسىيەتلىرى، مەن ئۇلار ئىزاھ ئەتمەك چوق مانتىقسىز. ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي ئازادلىق غايىسى ئۇنىڭ مىللىي تارىخىي ئېڭىنى ھەقىقىي تۈردە ئىدراك قىلىش ئارقىلىق ئىگىلەنمىگەنلىكى، تارىخىي مەۋجۇدىيەتنى ئۆز-ئۆزىدىن ئىنكار قىلىشقا، ھەتتا مۇستەملىكە كۈچلەردىن بۇنىڭدىن پايدىلىنىشقا، كېزى كەلگەندە ئۇجۇقتۇرغان كوزا ئايلىنىشقا سەۋەبچى بولغانلىقى مەلۇم. بۇنى دېسەم، ئاز ئۆنجە بىرىمۇ دېدىغۇ، سىز خىتاي خەلق جۇمھۇرىيىتى دەپسىز، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دەپسىز دەپ بىر مۇنچە سۈچلىدى. بۇنىڭغا بىر ئارقىداش ئىزاھات بەردى. مەن شۇ ئېھتىماللارنى ئويلىشىپ، ما يېڭى چىققان نەرسىدە مەن خىتاي جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دېمەي، خىتاي خەلق جۇمھۇرىيىتى دەپ يازدىم. چۈنكى بۇ ئاڭلىغۇچىنىڭ سەۋىيەسىمۇ ئىنساننى بەزىدە راھەتسىز قىلىدۇ. بۇنى ئىللاكى بۇنى ئۇقتۇرىمەن دەپ ئاۋارە بولۇشنىڭ ھاجىتى يوق. بەزى بىر نەرسىلەر بۇنداق. شۇ ئاندا ئەمدى خىتاي جۇڭخۇا دەپ يازدى، مەن بۇنى خىتاي دەپ قىلسام، بۇ ئەسلىنى ئۆزگەرتكەنلىك، بۇ توغرا ئەمەس. شۇڭلاشقا بۇ مەسىلىلەرگە بىراز ئىلمىي ساھەدە مۇئامىلە قىلغان تۈزۈك. ئاللا كۈچ قۇۋۋەت بەرسۇن. چارچاتتۇق سىلىنى. بىز، مەنچە بۇ پىكىرلىرى ئەمدى 20 يىلدىن ئارتۇق مەخپىي شەكىلدە قالغان بولسىمۇ، ئەمدى يوق، سۇ يۈزىگە چىقتى. ئاخىرقىسىنى تۇرۇپ تۇرۇڭ، ئەڭ ئاخىرقىسى تۈرك قانۇنى ھەققىدىكى شەي. ھە، ئاڭلايلى، ئاڭلايلى. سىلىنى چارچاتماي دەيمىز. قانۇن تەرىپىنى بۇ ئەڭ ئاخىرىدا، بۇ ناھايىتى مۇھىم. خوش. تۈركىيە جۇمھۇرىيىتى ئاساسىي قانۇنىنىڭ 66-ماددىسىدا تۈرك كىملىكىنىڭ قانۇنىي ئۇقۇمى ئاينەن شۇنداق بەلگىلەنگەن. تۈرك دۆلىتىگە ۋەتەنداشلىق رىشتىسى بىلەن باغلانغان ھەر كىشى تۈركتۇر. تۈركىيە پەقەت بىرلا مىللەت، تۈركتۇر. قانۇندا بۆلۈپ بېكىتىۋەتكەن بۇنى، دەپ ئىزاھلانغان. بۇ قانۇن بويىچە تۈرك كىملىكى پەقەت تۈركىيە جۇمھۇرىيىتى پۇقرالىرىغا قارىتىلغان. تۈركىيە جۇمھۇرىيىتى قانۇنەن پەقەت بىرلا مىللەت ياشايدىغان دۆلەت. مەجبۇرىيەت ۋەجىدىن خىتاي ۋەتەنداشى بولۇپ قالغان ئۇيغۇرلارنى قانۇنىي جەھەتتىن تۈرك دېيىش، يەنى پانتۈركىزم ئېڭىغا دالالەت قىلىش تۈركىيە جۇمھۇرىيىتى قانۇنىغا خىلاپتۇر. نۆۋەتتىكى ۋەزىيەتتە ئۇيغۇرلارنى بالدۇرراق ئۆزلەشتۈرۈشكە، ئاسسىمىلياتسىيەگە تىرىشىۋاتقان خىتاي ھۆكۈمىتى، ئەگەر خىتاي دۆلىتىگە ۋەتەنداشلىق رىشتىسى بىلەن باغلانغان ھەر كىشى خىتايدۇر دەپ بىر قانۇن چىقارسا، بۇ قېرىنداش ئۇيغۇر تۈركلىرىنى كىم قۇتقۇزالايدۇ؟ تۈركىيە قانۇنىغا كۆرە تۈرك بولالمىغان، خىتاي قانۇنىغا كۆرە تۈرك سانالمىغان ئۇيغۇرلار قانداق قىلىشى كېرەك؟ كىم ساھىب چىقالايدۇ؟ بۇ، ئەلۋەتتە، ئەتراپلىق ئويلىنىشقا تېگىشلىك جىددىي مەسىلە. مەن بۇ داۋالىرىمنى تۈركىيەدىكى زىيالىينىڭ ھېچبىرىگە ئاڭلىتالمىدىم، ئەمما تۈركىيەنىڭ لىدەرلىرىگە، تارىخ لىدەرلىرىگە ھەممىسى تەتقىقاتلىرىمنى يوللىدىم. تەتقىقاتلىرىمنى يوللىدىم. ھە، بۇ تەتقىقاتلىرىمدىكى بىر جاۋاب، مەن سۇلايمان دېمىرەلنىڭ مېنىڭ بۇ تەتقىقاتلىرىم بەرگەن جاۋابىنى سىلەرگە ئوقۇپ بېرەي. تۈركىيە جۇمھۇرىيىتى جۇمھۇرباشقانلىق گېنېرال سېكرېتارلىقى، ساھىبى بۇ نومۇرلىرى 1997-يىل 5-ئاينىڭ 9-كۈنى. كونۇ مەكتۇبىڭىز. سايىن نىمەتۇللا رەشىدى. جۇمھۇرباشقانلىقى ماقامىنا گۆندەردىڭىز 10 نىسان 1900 تارىخلى مەكتۇبىڭىزدا دىلگە گەتىردىڭىز ئىيى دۈشۈنچىلەرىڭىز ۋە شۈكران ئىپادىڭىز مەمنۇنىيەتلە قارشىلانمىشتىر. ئۇيغۇرلار ھەققىدىكى ۋەردىگىنىز بىلگىلەر دىش ئىشلار باقانلىقىنا گۆندەرىلمىشتىر. بىلگىنىزە رىجا ئەدەر، ئەسەنلىك دىلەرىم، ئوغۇز ئۆزبىلگىن، گېنېرال سېكرېتار ئادىنا، گېنېرال سېكرېتار ياردىمچىسى. مەن بۇ قانۇنسىزلىقنى قاراڭ. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ شۇ چاغدىكى ئاناياسا مەھكىمىسى باشقانى يەكتا گۆڭگۈر ئۆزدەنگىمۇ خەت يازدى. ئۇنىڭ خېتىنىمۇ ئوقۇپ بېرەي مەن سىزگە. ھە. 1997 6 مايىس، ئانقارا. سايىن دوكتور نىمەتۇللا رەشىدى، فەنەرباغچە كالامىش جاددىسى، ئەگەمەن سوكاك، مەرجان ئاپارتمان 1-7، كالامىش، ئىستانبۇل. بۇ ھۆججەتنىڭ نومۇرىسى يېزىلغان. 10 نىسان 1997 كۈنى مەكتۇبىنىزنى ئالدىم. بىلگى ئېدىندىم. ئىلگىنىزە تەشەككۈر ئېدىيورۇم. باشارىلار دىلىيورۇم. سايگى ئىلە يەكتا گۆڭگۈر ئۆزدەم. يەكتا گۆڭگۈر ئۆزدەم، ئاناياسا مەھكىمىسى باشقانى. بىر ئويلىشىپ بېقىڭلار. بۇنى بۆلە بۈگۈنكى كۈندە مەن بېشىم نېمە كەلسە بۇنى ئاڭلىتىشقا مەجبۇرۇم. ئەقلى بار زىيالىي، ھوقۇقتىن ئاڭلايدىغان زىيالىي ئويلىشىپ باقسۇن. شۇ ئان نۇرى تۈركەل ئەپەندى بۇ ئامېرىكىدىكى ئۇيغۇر ئىنسان ھەقلەر نېمىسىدە بىر باشقان سايلاندى. مەن شۇ تەبرىكلەيمەن، ئۆزىنىمۇ تەبرىكلىدىم. ناھايىتى بىلىملىك بىر زىيالىي. مەن بۇ خەتنى 2018-يىلى، ياق، 2018دە كىم بىلەن تونۇشتۇم، كەچ تونۇشتۇم. قارىسام، ناھايىتى بىلىملىك بالا. بۇ بەزى بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلار، بەزى ئۇيغۇرىستان تەرەپتىكىلەر خىلمۇ خىل كۆز قارىشى بولۇشى تەبىئىي. مەن ئەمما ھۆرمىتىم چەكسىز. بۇنىڭغا خەت يازدىم. چۈنكى سىز بۇ ھوقۇقچى، بۇ مۇشۇ تۈركىيە قانۇنىدا بۆلە بىر قانۇن بار. بۇنى بىر دەرىلەندۈرۈپ باقسىڭىز دېدىم. شۇنىڭغا بىز خەت يېزىشىمىز ناھايىتى ئارىمىزدا بىر-بىرىمىزگە بولغان ھۆرمىتى ناھايىتى يۇقىرى. بۇ سەپەردە بۇنى ئويلىشىپ بېقىش كېرەك. بىردە بىزگە شۇئان بىر شانس بەردى. ئامېرىكا قانۇنى ئونايلانماسىمۇ، ئۇ تۈركىيە ئامېرىكا قانۇنىغا كۆرە 10 كۈن ئىچىدە جۇمھۇرباشقانى تەرىپىدىن ئونايلانمىسا، ئوتوماتىك قانۇننىڭ كېچىش ئېھتىمالى باركەن. بىزگە ھازىر بىز ئۈچۈن ئەڭ مۇھىم ئۇيغۇر ئىنسان، ئۇيغۇر كىشىلىك ھوقۇقى مەسىلىسىدە ئەڭ بۇرۇن قىلىدىغان ئىشىمىز بىزنىڭ ئۇيغۇر تىلى. قوش تىللىق مائارىپ بىزنىڭ تىلىمىزنى پۈتۈنلەي يوقىتىۋەتتى. پۈتۈنلەي يوقىتىۋەتتى. ھازىر بۇ بىز تىلىمىزنى قوغداشنىڭ ئەڭ پۇرسىتى كەلدى. ئۆتكەندە بىرسى بۇ پۇرسەت بىلەن پات ئارىدا ئۇرۇق تۇغقانلىق يوق. بۇ ئۇرۇق تۇغقانلىقنى يوقلاش بىز ئۈچۈن ئانچە مۇھىم ئەمەس. ئۇيغۇر تىلىنى قوغداشنىڭ ئەڭ بۈيۈك. ئەسلى قوش تىللىق مائارىپ، قوش تىللىق مائارىپ، بۇ پۈتۈنلەي خىتاينىڭ ئاناسى بىزگە بەرگەن مىللىي ئاپتونومىيە قانۇنىغا خىلاپ. مەرھۇم، يوق، مەرھۇم دېمىدى، خاتا دەپ سالدىم. ئىلھام توختىنىڭ پۈتۈن قىلغان ئىشى پۈتۈنلەي مىللىي باراۋەرلىك. خىتاينىڭ بەرگەن مىللىي ئاپتونومىيە قانۇنىدىن ئۆزىنى قوغداشنىڭ يوللىرىنى ئۆگەتتى. شۇڭلاشقا بۇ قانداق بولدى؟ بۇ سوتلاندى. بىر مىللەت، بىر يەردە ياشاۋاتقان بىر مىللەت بىر قانۇن بىلەن ئۆزىنى قوغدايدۇ. مىللەت شۇنىڭ قانۇنىنى بىلىشى كېرەك. بىزنىڭ خىتاينىڭ مىللىي ئاپتونومىيە قانۇنىدا گەرچە شۇنى ئىجرا قىلمىسىمۇ، شۇنىڭ يېزىلغان بويىچە خەلقئارادا داۋا قىلىدىغان دەسمىي بۇدۇر. بىز بۇ دەسمىينى بىلەلمەي، كەچكىچە بىزدىكى چوقانچىلىق تۈركىستان، تۈركىستان، تۈركىستان. توپپاڭقىنى ۋاي تارتسا تۈرك. ياق، ئىش سەنئەتتۇر. مىللەتچىلىك سانائەتتۇر، چوقان ئىشى ئەمەس. مانا بۇ پۇرسەتتە بىز مۇشۇ قانۇننى ئىلك باشلانغۇچتا قىلىدىغان ئىشىمىز بۇ. ئۇيغۇر تىلىنى، ئۇيغۇر تىلىنىڭ قوش تىللىق مائارىپنىڭ پۈتۈنلەي خىتاي قانۇنىغا خىلاپ ئىكەنلىكى. خىتاي بىر قانۇن دۆلىتى بولمىغانلىقى ئۈچۈنلا ئۇ ئىزدىنىشلەر نېمە قىلمايدۇ، چىقمايدۇ. ھە، بىر نېمە دېسىڭىز، شۇنداق بولىدۇ، قاراڭ. قاراڭ، بىر لىدەر قانۇننى بىلسە، ئۆزىنىڭ قانۇنىنى قوغدالايدۇ. مەن ئۆيلىنىشتىن بىر يىل ئاۋۋال بىر تازا داۋالاشقا باردىم. غۇلجىنىڭ كۈرەدە. ئۇ قەدەر بالىلار، ئۇيغۇر بالىلىرى پۈتۈن تازا بولۇپ كېتىپتۇ، قاراڭ. يېچىنىشسىز، قاراڭ. ھە، ساغلىق شەرتلىرى ناھايىتى ناچار. مەن شۈزىگاۋ دېگەن بىزنىڭ بۆلۈمنىڭ باشلىقى بىلەن بارغان. بۇ بىزنىڭ پۈتۈن، ئۇنىڭ بىر خۇيخۇاڭمىسۇ دېگەن بىر دائىرىسى بار. بۇ دائىرىسى شۇ يەردە بىر قانچە سىنىپ كونترول ئالتىندا. بۇ خۇيخۇاڭمىسۇ تام تازا ھەقىقەتەن ئۈنۈملۈك دائىرە. بۇ پۈتۈنلەي ئاق ئىشىكتىن بېرىلىپ، ئەسلى بىكارغا تارقىتىلىۋاتقان نەرسە، شۇنىڭ بىلەن تىجارەت. بۇنىڭغا ناھايىتى چىدىمىدىم. مەن ئۇنىڭغا دېدىم، يا، بۇ تازىدىن داۋالاش ئۈچۈن تازىنىڭ ساغلىق بىلىملىرىنى تەشۋىق قىلىش كېرەك، بۇنى تونۇتۇش كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇرچە بىر نېمە يازدۇرايلى، بىر تەرەپ قىلاي، مانا مەن قىلاي دېسەم، ئۇنىڭ ھەرگىز ئۇنىمىدى. يا، دېدى، ۋارقىرىشىپ قالدى. سەن، يا، سېنىڭ بۇ قىلغان ئىشىڭ بۇ مىللىي ئاپتونومىيەگىمۇ توغرا ئەمەس. شۇ دەرىجىدە تارتىشتى. يا، دېدى، سەن ئاپتونومىيەنى بېرىپ، ئاشۇ سەيپىدىنگە دە، دېدى. سېنىڭ سەيپىدىڭ ئۇقامدۇ بۇ قانۇن دەيدۇ، قاراڭ. سەيپىدىن ئۇقام. مەن شۇ قانۇننى قاراڭ، شۇ قانۇننىڭ مىللىي ئاپتونوم قانۇندا بار مەندە. شۇ قانۇننى مۇشۇ يۇرتتىكى ئاغىنىلەردىن، يۇقىرى مەنسەپ تۇتقان ئاغىنىلەردىن سوراپ باقتىم. ۋە مۇشۇنداق بىر قانۇن بار، بىلەمسىلەر؟ دېسەم، خۇددى ھازىر سىزگە دېگەندەك گەپنى قىلدى. ۋا خىتاي قانۇن بىلەمدۇ؟ سىز يىغلاشنى بىلسىڭىز، ئىنسان ئەمچەك سالىدۇ. يىغلاشنىڭمۇ يولى بار، قاراڭ. سىز ئۇنى قانۇننى باقمايدۇ دەپ، ئۇنىڭغا سىز يول قاراتسىڭىز، ئۇ چاغدا ھېچبىر ئىشىڭىز ئاقمايدۇ. يىغلىسا ئانىسى ئەمچەك سالىدۇ دەيدۇ، ئەمما ئۆگەي ئانىسى كالتەك سالامىكى دەيمەن. ئۆگەي ئانىسى شۇنچە سالىدۇ كالتەك. سېنىمۇ نېمە قىلدۇق؟ يا، ئومۇمەن بىز زىيالىيلار بۇنى بىلىش كېرەك. ئۆزىنى قوغداشنىڭ يولى بۇ. سائەت قانچە بولدى؟ سائەت ھازىر 1 بولدى. سىلىگە ئالامەت ئۇزۇن بولۇپ كەتتى ما پروگرامما. ھازىر سىلىنىڭمۇ نېمىدىن چارچاش ئېغىر بولۇپ قالىدۇ. پىكىر تېمىدىن بىراز چەتنەپ كېتىدىغان ئەھۋاللارنى قاچالماي قېلىپ قالىمىز. مەنچە بۈگۈن بۇ تېما بىرىنچى قېتىم بىر تور سۇ يۈزىگە چىققان بولدى. ئىلگىرى پىكىرلەر بولۇنغان، بەزەن قېرىنداشلار ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىغا ئوخشاش ئۇيغۇر كەلىمىسىنى قوللىنىپ تۇرۇپ دەۋا قىلىشقا ئاتلىنىپ باققان، تىرىشىپ باققانلار بولسىمۇ. ئۇيغۇرىستان دېگەندە چىڭ تۇرمايمەن مەن، قاراڭ. مەن دېدىمغۇ، قاراڭ، تۈركىيە ئۆزى بىر لايىھە سۇندى، دېموكراتىك ئۇيغۇر جۇمھۇرىيىتى. چوق گۈزەل يا. يەنە كەلگۈچە، يەنە ئۇنىڭغا ئىلاۋە قىلىپ، ئۇنىڭغا ياناشماسلىق نېمىدە بۇ؟ يەنە بەزەن قېرىنداشلار بار، ھازىرقى مەسىلىدە بىز ئىسىمنىمۇ تالاشماي، قانداق قىلساق، ھەتتا ئۆتەك بولسۇن مەيلى ۋەتىنىمىزنىڭ ئىسمى. بىزگە مۇستەقىل بىر ھاياتلىققا ئېرىشسەك، قالغىنى نېمە دېسەك بولاتتى دېگەنلەر بار. مۇستەقىللىق دېگەن غايە، قاراڭ، مۇستەقىللىق دېگەن غايە. بۇ قاراڭ، مەن بۇ سىلەرگە بۇ ئەڭ ئاخىرقى بۇ داۋانىڭ شوئارى قانداق بولۇشى كېرەك دېگەن نەرسە، بۇ 12-شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ 12 خۇلاسە چىقارمىشتىم. 12-سىدە قاراڭ، ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي مۇستەقىللىق داۋاسىنىڭ مەنتىقلىق شوئارى، مىللىتىم ئۇيغۇر، ۋەتىنىم ئۇيغۇر ئېلى. ئۇيغۇرىستاندىن بۇ ئۇيغۇر ئېلى يۇمشاق. نېمە ئۈچۈن؟ قاراڭ، ئامېرىكىنىڭ كونترولى ئاستىدىكى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر ئېلى دېگەن ئىشنى قوللىنىش تەرەپدارى. ئۇيغۇر ئېلى. ما ئۇيغۇر ئېلى دېسەكمۇ، ما قازاقىستان، قازاق، بۇلارمۇ قازاق ئېلى دەپ ئۆزگەرتمەكچى. بۇنداق دەۋاتقانلار بار. شۇنىڭ ئۈچۈن ماقۇل، ئۇيغۇرىستانغا قوبۇل قىلالمىسىڭىز، چۈنكى شۇئانكى مەۋجۇت تۈركىستانچى زىيالىيلارنىڭ چۈشەنچىسىدە ئۇيغۇرىستاننى قوبۇل قىلىشقىدەك ئاڭ سەۋىيە شەكىللەنمىدى. ئۇ قەدەر ئەنسىرەيدۇ. بۇ يەردە بىر مەسىلە بار. بىرىنچىدىن، بىرىنچىدىن، ئاتا-بوۋىلىرىدىن، توختىسىلا. ئاتا-بوۋىلىرىدىن قالغان ئۇدۇمغا ۋارىسلىق قىلىش. بىزدە بىر گەپ بارغۇ، ئاتامدىن قالغان چىراغنى ئۆچۈرمەيمەن دەيدىغان. ئۇدۇم قىلىۋالدىڭىز بىردەم. ئاشۇ يەرگە قارايدۇ. بۇ ئاشۇ يەردىن كەلگەن. قاراڭ، بىر ئەنئەنە دېگەن نەقەدەر ئۇزۇن بولسا، خەلقئارا ئۇنچىلىك دەستەك تاپىسىز، قاراڭ. داۋانىڭ شوئارى: مىللىتىم ئۇيغۇر، ۋەتىنىم ئۇيغۇر ئېلى، دىنىم ئىسلام، يولۇم ئۇيغۇرىزم، غايەم مۇستەقىللىق شەكلىدە بولۇش. بۇنى قايسىڭىز رەت قىلالايسىز؟ ۋە بۇلاردا مۇستەقىللىق بىلەن مۇشۇ تارتىشىپ كېتىپ قالغان گەپلەر قاراڭ. ۋە مۇستەقىللىق دېگەن پۈتۈنسىنى ئۇيغۇر كىم خالىمايدۇ؟ ھەممىسى خالايدۇ. بىر غايىگە يېتىشنىڭ بىر يوللىرى بار. ئۆزىنىڭ كىملىكىنى بىلەلمىگەن ئىنسان، توغرا سىياسىي غايىنى تۈزەلمىگەن ئىنسان قانداق قىلىپ مۇستەقىل بولىدۇ؟ مۇستەقىللىق دېگەن ئاسماندىن چۈشىدىغان نەرسە ئەمەس، ئۇ كۈرەش ئۇ. ئۇنىڭ يولى بار. ھازىر بىز ئۈچۈن ئۇيغۇرىستان دېسىڭىزمۇ، شەرقىي تۈركىستان دېسىڭىزمۇ، شۇئان 1 مىليارد 300 مىليون يۈكسەك تېخنولوگىيە ساھىبى بولغان، دۇنيادىكى بەش سۆز ساھىبى دۆلەتنىڭ بىرى بولغان خىتاينىڭ مۇستەملىكىسى. بۇ بىر رېئاللىقتۇر. بۇنىڭ ئۈچۈن بىز دوست تېپىشقا تىرىشىشىمىز كېرەك. دوست قوللايدىغان. مانا قاراڭ، مانا ئامېرىكا چىقتى، ئۇيغۇر ئىنسان ھەقلىرى دەپ، شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى دەپ قوللىمىدى. بۇنىڭ ئۈچۈن جىق ئاۋارىچىلىقلارنى قىلىپ كەتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن رابىيە ئارىسىدىكى جېدەل، يوق، مۇشۇ جېدەللەرنىڭ ھەممىسى، قاراڭ، بىر ئۇيغۇر كىملىكىگە ساھىب چىقالمىغانلىق تۈپەيلىدىن شەكىللەنگەن. بولدى، باشقا گەپ يوق، پۈتمىدى. مەنمۇ چارچىدىم. رەھمەت سىزگە. ئۇنداق بولسا، بۇنداق قىللى. باشقا قېرىنداشلارمۇ تۇنجى قېتىم سىلەرنىڭ گېپىنى ئاڭلاۋاتقان بولغاچقا، ئويلىمىغان پىكىرلەر، يېڭىلىقلار خېلى كۆپ بولغانلىقى ئۈچۈن، خەلققىمۇ بىر ئويلىنىش پۇرسىتى بېرىلى. سىلەر 30 نەچچە يىللىق ئىزدىنىشلىرى بولغاندىن كېيىن، 2 سائەتتە ئاڭلىتىپ بولغىلى بولمايدۇ زاتەن. بۇ قەدەر ئاڭلاتقاندىن كېيىن، قالغىنى بىر ھەزىم قىلىش پۇرسىتى بېرىپ، سوئاللارنى بىر جۇغلاپ كېلىپ، بۇدا بىر سوئالغا جاۋاب شەكلىدە يەنە بىر پروگرامما قىلساق قانداق دەيلا؟ تەبىئىي، تەبىئىي. ئاشتاق قىلدى ئۇندا. ئۇنداق بولسا سىلىنى مۇشۇ ئۇزىتىلى. 3 سائەت بولاپتۇ. 2 سائەت پىلان قىلغان، 1 سائەت ئېشىپ كەتتى. يا، مەن چارچىدىم. ھە. ئۇنداق بولسا پۈتۈن مۇشۇ ئالاقىدار سوئاللارنى بىز رەتلەپ چىقىپ، باشقا بىر سوئاللىرىنى ئاڭلاپ باقاي، يېڭى سوئاللار بارمۇ؟ جاۋاب باشقا بىر سوئال بار، ئەمما ئۇنىڭ كىرسەك يەنە ئۇزىراپ كېتىدۇ. ماقۇل ئەمىسە، ماقۇل، رەھمەت سىزگە. ئاشۇنداق قىللى. ما پروگراممىنى بىر قېرىنداشلىرىمىز تەپسىلىي كۆرۈپ، سوئاللىرىنى بىر جۇغلىسۇن. سىزنىڭ پىدا، سىزنىڭ ئىجارە نېمىڭىزگە، ئەجرىڭىزگە كۆپ رەھمەت. ھەقىقەتەن ئىسمى جىسمىلىق لايىق بىر پىداكارلىق كۆرسەتتىڭىز. چۈنكى مەن بۇ كەمگىچە ھېچبىر سورۇندا بۇنى ئاڭلىتىش پۇرسىتى بېرىلمىگەن ماڭا. ماقۇل، رەھمەت. بولدى، رەھمەت. سىلىنىڭ ئەمدى مۇشۇ بىزگە ئىشىنىپ، نەچچە يىللىق ئىزدىنىشلىرىنى ئېكرانىمىز ئارقىلىق خەلقىمىزگە ئورتاقلىشىپ بەرگەنلىرى ئۈچۈن كۆپ رەھمەت. ئاللاغا ئامانەت بولسۇن ئەمىسە. رەھمەت، رەھمەت، خەير، خۇداغا ئامانەت. ماقۇل، ماقۇل، ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللا. ھۆرمەتلىك كۆرۈرمەن دوستلار، ئەزىز قېرىنداشلار، ۋەتەنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى يەنە بىر قېتىم بولسۇن. بۈگۈنكى پروگرامما بۇ يەرگە قەدەر بولدى. نەچچە ۋاقىتتىن بېرى تور دۇنياسىدا ھەر خىل شەكىلدە تامنىڭ كەينىگە ئۆتۈۋېلىپ تۇرۇپ يېزىلغان ئىنكاسلار، چۈشكەن پىكىر تۇغدۇرغان، سوئال تاشلىغان ۋە ياكى ئالدىغا جۈرئەت قىلىپ چىقالمىغان نۇرغۇن ئىنسانلارغا ئۈلگە سۈپەتتە، 70 ياشتىن ئاشقان بىر بىزنىڭ يېشىمىزدا ئاتىمىز ياكى بوۋىمىزنىڭ يېشىدىكى بىر كىشى ئۆزىنىڭ ھاياتىنىڭ يېرىمىنى بەدەل بەرگەن ئىزدىنىشلىرىنى بۈگۈن ئېكرانىمىز ئارقىلىق ئورتاقلاشقان بولدۇق. تەپسىلىي كۆرۈپ چىققاندىن كېيىن، ۋەتەن مىللەتنىڭ ئىستىقبالىغا ھەقىقەتەن كۆڭۈل بۆلسەك، سوئاللىرىمىزنى ۋەتەن مىللەتنىڭ ئىستىقبالى ئۈچۈن ئورتاقلاشساق، ئالدىمىزدىكى كۈندە يەنە بىر پىلان قىلىشىپ تۇرۇپ، مۇشۇ تېمىغا ئالاقىدار، يەنى ئۇيغۇرىستان ياكى ئۇيغۇرىيە ۋە ياكى ئۇيغۇر ئېلى دەۋاتقان ئۇيغۇر نامى بىلەن باشلانغان مۇستەقىللىقنىڭ بۇ شوئارىغا، بۇ چاقىرىقىغا، بۇ دەۋىتىگە ئالاقىدار سوئاللىرىڭلارنى جەملىسەك، ئەزىز قېرىنداشلار، يەنە بىر قېتىم پروگرامما قىلىشقا تىرىشىمىز. سىلەرنىڭمۇ كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. دوستلارغا تارقىتىپ قويساڭلار، ئەلۋەتتە مەمنۇن بولىمىز. چۈنكى بۇ خىزمەت قانچە كۆپ قېرىنداشلارغا تارقالسا، شۇنچە ياخشى مېۋىسىنى كۆرسىتەلەيدۇ. بىز بۇنىڭ بىلەن بىر تاپاۋەتكە ئېرىشەلمەيمىز، ئەمما ھەممەيلەننىڭ ھېلىقى ئورتاق مەنبەدىن رىزىقلانغانلارنىڭ ئورتاق پىكىرگە كېلىش نېمىسى كۆپ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دەپ تەلەپ قىلىپ قالىمىز. سىلەردىن ئارتۇق بىر نەرسە كەتمەيدۇ ئۇنىڭغا. ئۇنىڭدىن باشقا پىدائىيلار ئېكرانىنىڭكى پروگراممىلىرى شۇ يۇتۇبى بىلەن فېيسبۇك ۋە تىۋىتتېردا ئېلان قىلىنىۋاتىدۇ. دوستلارغا تەۋسىيە قىلىشتا قايسى ئادرېس مۇۋاپىق كەلسە شۇنىڭغا قىلىپ قويساڭلار ۋە ئۇنىڭدىن باشقا دوستلۇق چەمبىرىكىمىزگە قوشۇلۇپ قويساڭلار، ئەزىز قېرىنداشلار، يېڭىلىقلىرىمىزدىن ۋاقتىدا خەۋەردار بولالايسىلەر. بۇ يەنە جىق تەكرارلىنىپ كەتتى. دېيىلمىسىمۇ بولىدىغان سەۋىيەدە بىر ساۋاتلىرىمىز. ئەسكەرتىش بولسۇن دېدۇق. ئامان بولۇڭلار، مۇشۇ يەردە ئۇزىتىلى. ئاللا نەسىپ قىلسا ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە ۋەتەن مىللىتىمىزنىڭ ئىستىقبالى ئۈچۈن مەنپەئەتلىك بولغان تېمىلاردا تەكرار يۈز كۆرۈشىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. نانا. نانا تۈگەپ.